الحكيم لماس. فإن الله تعالى ربنا التي يجمع بينهما عزيزي بحكيم كان ولكبه في القرآن كثيرا. قرآن خيست إجماعا كثيرا ولكبين سيدو. فيكون دوبنتا كل منهما كلين تقو إسان لمن الراته دالا نكجيل شادتها على الكمال الخالص قوتو الخاصي قوتو من خاصي ترتي الذي يقتديه الذي قوتو من سنو يقتديه خني مكان كن نوفر دجيتو وهو العزة في العزيز. يقتدي دمير يسد فنا كمالي يلخانا وهو سن خنو كمال مد فنا العزة جبين ينوفردا في العزيز عزيز كيست والحكم والحكم والحكمة حكمة في حكمي في حكمة وفردا في الحكيم حكيم كيست وجميع بينهما حكمة جيتم بكمسة والجمع بينهما إسان كان لمي ولكبون عزيز الحكيم جي ربين بكون دتلالا دال على الكمال الآخر. أمس قوتو من برار النقجيلتا وهو سني أن عزة الله تعالى جبين ربي مقرونة إن دويتو لجيتو نقجيلتا بالحكمة بكم ست فعزته عزة ربي لا تقتدي ظلما ميدان فرد جيتو وجورا أقرى جلتين سنفرد جيتو كما يكون أكمته كما يوجد قري أكا ظلمي في أقرى جلتين سخن أركمو من بعد أعزاء المخلوقين قريم موتونا ما لا فإن بعدهم قريم موتونا ما قد تأخذه العزة قد تأخذ لقاء سخافتي العزة حنافا لا لما جبيني سلا حنافا دا بالإثم العزة خان جبيني خني سخاسا بالإثم ما ست حنافا فيظلم نممي لا ويجور حقر جلتا وكذلك أكسم أمس حكمه تعالى حكم ربي خينيا وحكمته حكمة نساء مقرونان إنداو دجتو بالعز الكامل جبين يقوتو تأتي بخلاف حكم المخلوق حكم مخلوقات ولدا وحكمته مخلوق الدفنة حكمة مخلوقات ولدا فإنهما حكم المخلوق في حكمة الدفنة حكم المخلوقات في حكمة مخلوقة يعتريهما الذل تكين تلفة. هذا والله أعلم. الأمر هذا دبين تنما تنين مسي مقنا رب باب خادا. وفي خدام هذا الباب دوب قودي سبابا خنا خيست نشيرا إلى جملة نشير نأخيخنا إلى جملة كما جملة من الفوائد فائدوان الراتات والثمرات أما اللي فروان الراتات التي يجنيها المسلم فرين سنوتا إسلام نقورتو بتحقيقه أركم سيفة جوساتين لهذا الأصل العظيم أصلي قدوتا أركم سيفة جوساتين وهو الإيمان بالله وحده فرين سمالي ربي التأمنيسا لا شريك له وهو يسد فن لك أصل العظيم سني أصلين قدون إني أركم سيفة جودان فري قرة تجنة سنجتان ربي تكتشت أمنودا لا شريك له حال شريك نسافنتين وحده في ربوبيتي رب ما إسا خيست وألوهيتي إبادة سا خيست وأسمائه وصفاته مقوان ساتي بصفوان سا خيست فمن ذلك سمرات الدفن هنا دوبا سمرات سنرا الأول فقفا أن العبد قبرتي ينال بذلك ينال بذلك تحقيق الدفن أصلي تناركم سيفة جولاني أركتا سعادة الدنيا. Milkii addunyaadhaa. والآخرة. Milkii akhiraa. بل Ammallee إن سعادة في الدنيا في الدارين milkiin mana lameen keessa taatee mutawaqqifun dhaabbatuun godhamaadha. الوصول عليها. الوصول متوقف الحصول عليها akkas goona. Arkatiinsi takkaa'uu arkamiinsi عليها milkii sun irratti arkamiinsi dhaabbataadha. على إيمان بالله. Rabbi amanuu irra jechu faqat. آية. فهذا العبد منها. فهذا العبد منها. دوبا قوني قبرتشا منها ملكي ديفدا سعادت ملكي سنرا بحسب هذه من الإيمان لالچما قودي ساتينيا من إيمانه بربه. ربي سامني سر لا وأسمائه وصفاته. أسماء ساتي في صفات ساتي في ألوية ساتي أمن الراهي أنقما إني إيمان نسا جباتي ملكي سنرت إرم اللجا إرى أركما دي مججو. الثاني لما فان أن إيمان العبد بربي قبرتش ربي سا أمنينسي وأسمائه وصفاته. أما أسماء ساتي في صفات أمنينسي وهو أعظم أسباب خوفه. إرقد أسباب صداء ساتي وغشيته. خشياء ساتي وتحقيق طاعته. فآثار كمسيسوتي. فكما كان العبد بربي. فكلما كان العبد ترمى قبرتش تيجوفا ربي ساتي أعرف بيخا كان إليه أقرب. ربي دياتا تاجتو ومنه أخشى. إسرى صداتا تاجتو ولعبادته أطلبا عبادة سا بربادا تاجتو وأما معصيته معصية سارة ومخالفته إسخلفين سرة أبعد فقاتا تاجتو لالا نمي توكو بيخا هنقوما نوان نما توكو بيخو صدات نمي توكو ما درستي توكو شيخ سايو كجول بيخ hangasuma isa kabajaa sodaachaa deema. Yoon beekinoo darasichi kun sheeka kana hiriyyuma godhata hin beeku. Namni tokkos hanguma rabbii isaa irra beeku irra sodaataa eeggataa ta'aa deemaa. Lala kanaaf nabiyyiin sallallahu alaihi wasallamii innamaa akhshaakum wa atqaakum lillaahi ana jedha. Namni rabbi sodaatu ka rabbii isaa eeggatu bar anaa jallala. تناب ربي إنما يخشى الله من عباده العلماء. نمني ربي صدات قبروتن سار والرئيس بيخجي ربي هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. يا ربي خين يا سا كچل بين أسماء سا صفا سا كچل بره حقا كنه هنقسم عبادة ربي تلچا يانا ربي صداچا يانا ايغتا يانا بيخا يانا جچو. تناب نمني عقيدة بيخ بيچا ملي فائدة كان قبل جتوا عقيدة نمبرين يا إيمان وان جامو خان نمبرين وتكلني بومبي ودان غورت وشاشة فائدة قبلني حكسي جتوا نميتون علمي فديو كريه سجيدا يوم بيغين حرف لا كچورا نمن ديمنا لا بخاري مسلم سو كراي سوتي سنن خان هند دو كراي سوتي عقيدة وان بين جت قد جاهلا وجين حرف جاهلي لا كتوجلا كتلالا هاي مامن سا غوسبيرا هم دور سا غوسبيرا مال تكنا غودي عقيدة ولالا ربي بيخو تندرا عقيدة ربي بيخو نمني عقيدة الفاون تدرا ملكين بكر دابت عقيدة الفچودا اجي چرب الله.